انہاں توں بعد بانی مجلس وقت جناب قاری القصائد جناب یاسر غفار راولپنڈی، انہاں توں بعد خطیب شاہ نجف جناب علامہ اختر عباس غدیری صاحب احمد پور سیال خطاب فرمیسن۔ اعلان مجلس سماعت فرماؤ۔ نازک معموری زوار حسین کولوں، جیندے عباس غوری، اسد عباس بکھر، ناصر عباس کبیر والا اور 27 رجب کولوں زوار سجاد کولوں بستی فتح علی، جیندے علامہ غضنفر عباس ہاشمیہ بہاولپور ٹھیک 2 توں 3 وڄے خطاب فرمیسن۔ 29 رجب دا ہک اعلان کرو چا، جام پور دا۔ 29 رجب دا۔ اے 29 رجب جام پور مجلس عزا ہوسی۔ اے امام بارگاہ کاظمین۔ امام بارگاہ کاظمین، جیندے وچ ملک دے نامور علماء کرام و ذاکر عظام خطاب۔ 2 منٹ لا بابا، 2 منٹ۔ کجھ نہ آکھو، اساں غریب ہاں، مسکین ہاں، سیداں دا ہی اس منبر تے حق ہے۔ امتی گھنٹہ گھنٹہ پڑھ سڳدے، اساں غریب مسکین کہیں کول نیاد ہی نہیں لا سڳدے۔ اے منبر حسین ہے، منبر رسول ہے، اے حسین دی ماں دا دربار ہے۔ اساں غریب ہاں، مسکین ہاں، سیداں دا ہی حق ہے۔ اساں غریب مسکین ہاں تاں ہتھ ٻدھݨ لڳ ویندے ہو، کوئی کار تے آوے تے گوݙے پھدیندے ہو۔ تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں شہزاد کے اچانک بخت الٹ گئے۔ اتنی ہو گئی زہرا کی لاڈلی، ہک لباس میں 2 سال کٹ ڳئے۔ وقت کسے دی وراثت نہیں، آوݨ لڳے تاں بادشاہ تے آوے۔ مومنا، میں سید ہاں، غریب ہاں، مسافر ہاں، میریاں دھیاں ہن، پتر کوئی نہیں۔ دل دا مریض ہاں، بلڈ پریشر the مریض ہاں، بھارا بندہ، میں مزدوری نہیں کر سڳدا۔ میری شہزادی بیمار ہے، میں لا لا کے بکھا ہویا پیاں، میرے گھر کھاوݨ دی کئی شے نہیں۔ نذر اللہ نیاز حسین، پاک زہرا دا خمس سمجھ کے میری مدد کرو۔ امام زمانہ تہانوں اجر ݙیسی، سیݨ زہرا تہاݙے تے راضی ہوسی۔ ساریاں میریاں دھیاں ٻیٹھیاں وے، ݙو ڄݨیاں اٹھی کے مینوں نیاز کٹھی کر ݙیو، تہاݙے پتراں نوں دعا کریساں۔ امام زمانہ دا صدقہ سمجھ کے۔ بسم الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب ذاکر صاحب، ساݙے جام پور توں اڳوں بھورا رندان۔ بسم اللہ۔ چاچا نور محمد رند بیمار ہے، اوندے حق اچ دعا چا فرماؤ، مولا حسین کوں جلدی شفا ݙے۔ میݙی سیݨ دے ݙکھے پاسے تے صدقہ، مالک اس مومن کوں صحت کاملہ عطا فرمائے۔ بسم اللہ۔ غلام سرور تکلیف نال ہے، حسین بادشاہ دے بیمار پتر تے صدقہ، مالک انہاں کوں صحت کاملہ عطا فرماوے۔ بھائی ہوراں دعا منگویندن، مولا، بسم اللہ، میں نوکر ہسیں، بسم اللہ، مولا تہاݙی صحت کاملہ عطا فرماوے۔ بسم اللہ، میݙی سیݨ دے زخمی پاسے صدقہ، مولا تمام مومنین کوں تساں صحت کاملہ عطا فرماوے۔ اپݨے اپݨے دعاواں دی قبولیت واسطے صلوات سارے رل کے تے اچی آواز نال پڑھو۔ آباد رہو۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول۔ نعرۂ حیدری۔ یا علی۔ حسینیت۔ زندہ باد۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شک۔ 12 تے 14 دے ناں تے صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ علی ولی اللہ۔ آباد رہو، زندہ سلامت رہو۔ میں بانی دی حیثیت اچ ہاں۔ حاضری وی ضروری ہئی۔ میرے بعد سارے میرے مہمان ہن۔ تبرکاً حاضری۔ خیال میرے پاسے ہے جناب دا۔ کریم کر کے کمال سݨدے، جواب ݙیندے سوال سݨدے۔ تہاکوں سمجھاوݨ دی لوڑ نہیں۔ اے علاقہ لکھنؤ ہے عزاداری دا۔ کریم کر کے کمال سݨدے، جواب ݙیندے سوال سݨدے۔ زوار طوطا زبان رکھدے، حسین گنگیاں دی ڳالھ سݨدے۔ سلامت رہو اللہ بابا۔ یا علی یا اللہ بابا، سلامت رہو۔ علی ولی۔ زوار دا زیب و زین کتھے؟ پوری توجہ نیاز حسین، جیویں تہاݙا معیار ہے، اونویں سماعت فرماؤ۔ زوار دا زیب و زین کتھے؟ زوار دا سکھ تے چین کتھے؟ بے شک قابو تھیوائے آخری سطر تے۔ زوار دا زیب و زین کتھے؟ زوار دا سکھ تے چین کتھے؟ قرآن نیزے توں ہݨ وی پچھدے، ݙسا ہاں میݙا حسین کتھے؟ اللہ بھاویں سلامت رہو۔ بزرگاں دی محنت دے دو لفظ۔ بسم اللہ ملنگ، میں نوکر ہاں۔ زوار دا زیب و زین کتھے؟ زوار دا سکھ تے چین کتھے؟ قرآن نیزے توں ہݨ وی پچھدے، ݙسا ہاں میݙا حسین کتھے؟ کافی سارے بزرگ چہرے تشریف فرما ہو۔ دو لفظ بزرگاں دی محنت دے۔ مدینے دی ڳلی نال ہک مسافر روندا ویندا ہے۔ جیڑھی ڳلی نال اے روندا ویندا ہئی، مقدر چنڳے آندس۔ نصیب دا کوئی چنڳا ہئی، پتراں دی حیاتی ہوئے اللہ بھاویں۔ کیوں؟ جیڑھی ڳلی نال اے روندا ویندا ہئی، اوں ڳلی نال زہرا دے ݙوہیں چن پئے آندے ہن۔ دھیاں دے پردے ہوئے اللہ بھاویں۔ اس علاقے دے شریفا ہو، کیݙیاں خوش نصیب او ڳلیاں ہوسن۔ کیݙی مقدر آلی او مٹی ہوسی، جتھ بتول دے پتراں دے قدم آندے لڳدن۔ ݙیکھسو میݙے بھائی جان، اے بازار ہئی، دکاندار ٻیٹھے ہن، ٻڈھڑے، جوان، غریب، امیر، کہیں کوں وی ایندے رووݨ دا احساس نہیں ہویا جیویں حسین کوں ہوئے۔ بسم اللہ بزرگ۔ ݙوہیں بھرا تے رلے آندے پئے ہن نا۔ حسین بادشاہ دے قدم رک ڳئے۔ میݙا حسن امام آہدے، حسین ویر کیوں رک ڳئے؟ مسجد نبوی اچ نانا انتظار پیا فرمیندا ہے۔ وݙے بھرا دے پاسے ݙیکھ کے آہدے، ویر واقعی نانا انتظار فرمیندا پیا ہوسی۔ اے سامݨے بندہ ݙٹھے جیڑھا روندا آندا ہے۔ میݙا حسن امام آہدے، ہا، اے شام دا وسدا ہے نا۔ ہائے ہائے۔ دھیاں دے میں نوکر ہاں، ہا، اے شام دا وسدا ہے نا۔ شریفو، جݙاں لفظ شام آئے، غریب کربلا، میں نوکر ہاں، اے شام دا وسدا ہے نا۔ زوار صاحب، جݙاں لفظ شام آئے، غریب کربلا دی ہک ہک اکھ ہے، کئی کئی سیڑھاں جاری ہن۔ ٹھنڈا ساہ بھر کے وݙے بھرا دے پاسے ݙیکھ کے آہدے، ہا، تساں لا غرض ہو نا، تہاکوں شام نال غرض نہیں، اے اوں شام دا وسدا ہے جتھ میݙی بھیݨ رل کے ونڄ مرݨا ہے۔ سلامت رہو، میں نوکر ہاں، جتھ میݙی بھیݨ رل کے ونڄ مرݨا، میں نوکر ہاں، جتھ میݙی بھیݨ رل کے ونڄ مرݨا ہے۔ حسین چاہندا کیا ہے؟ ویر میں روندے کوں رہاوݨا چاہنداں، ایں اجڑے کوں وساوݨا چاہنداں۔ میݙا حسن امام آہدے، اختیار کل دا مالک ہے، کہیں کوں وسا، کہیں کوں اجاڑ۔ کیوں؟ نانا تیݙیاں منیندا ہے، بابا تیݙیاں منیندا ہے، اماں دیاں دعاواں تیݙے نال، بھیݨیں دیاں دعاواں تیݙے نال، میݙیاں ہمدردیاں تیݙے نال۔ جیڑھے عقیدے آلے ٻیٹھے ہو، فرمیندن، میݙے مالک دا او قانون بݨدا ہے جیڑھا توں ارادہ کرے۔ بھلا ہوا ہے، حق ادا کر چھوڑا ہے۔ وساویس، جݙاں وݙے بھرا آکھیس وساوس، میݙے امام نے عجیب انداز دے وچ ہک ہکل ماری ہے۔ ایندے پاسے ݙیکھ کے فرمیندن، او شام دا امیر، مدینے دا غریب سݙیندا ہے، رک۔ اللہ درجات بلند فرماوے میرے بابا استاد بابا صابر حسین شاہ بی حلالے دے۔ انہاں دے والد بزرگ ݙاݙا فضل حسین شاہ، او فرمیندے رہندے ہن، میݙے امام انج نہ فرمایا ہوسی، بلکہ ایں فرمایا اس نے، او شام دا امیر، شام دی قیدݨ دا بھرا سݙیندا ہے، رکو۔ اے رووݨ والے کوں اپݨا ݙکھ درد سفر دی تکلیف بھل ڳئی۔ آسے پاسے نگاہ کر کے آہدے، کون ہے ایݙا ہمدرد، بچپن اچ ایݙا احساس کرݨ والا، کیڑھے خاندان دا شریف فرد ہے؟ ہک بندہ اڳاں ودھ کے آہدے، مبارک ہووی، مقدر جاڳ ڳئے نی، ایکوں سنڄاݨ، ایکوں حسین آہدے۔ قدمیں ڈھہہ پئے، ہتھ جوڑ کے آہدے، مولا میں معافی منگداں، میں سنڄاتا نہیں۔ میݙا امام آہدے، جیڑھے ویلے سنڄاتا نہیں وی، وت معافی کیڑھی ڳالھ دی؟ توں تاں ساݙا مہمان ہے، تے میݙا پتہ اے وی، میں تاں اوں ماء دی جھولی ماݨی ہوئی ہے، میں تاں قاتل کوں کجھ نہیں آکھ۔ ہاں۔ حیرانگی آلی ڳالھ ہے، جیڑھی ڳلی اچ توں روندا واپس ولا ہے نا، ایں ڳلی اچ ٻاہروں لکھاں روندے آئے ہن، واپس روندا کوئی نہیں ولا۔ آہدے پہلا بد نصیب میں ہاں جیڑھا روندا آیا ولا، کیوں رونا ہے؟ خالی ولایا ڳیا۔ کائیں خالی ولائی؟ تہاݙے نانے۔ جیڑھے لفظ نانا آئے نا، میݙے امام دے لہجہ مقدس اچ غصہ آئے، چہرہ مہتابی دا رنگ گلابی تھئے، ایندے پاسے ݙیکھ کے فرمیندن، شکایت نہ کر، ساݙے تاں نوکراں کوں خالی ولاوݨ دی ݙا نہیں آندی۔ تھکو نہیں نیاز حسین، توں ساݙے سربراہ دی شکایت کریندا ہیں۔ اگر آپ کوں منگݨ دی ݙا نہ وی آندی، کوئی وکیل گھن ونڄے ہا۔ اجرت نہ آوی تاں پچھ گھدا ہووے ہا، اتھاں کوئی او وکیل ہی رہندن جیڑھے بغیر کہیں اجرت دے کم کریندے ہوون۔ انہاں اچوں ہک میں ہاں، آ ہݨ رل کے ڄلدے ہیں، میݙے دا اے خالی ولیندے یا اوندا خالق خالی ولیندے۔ بس بھائی، سوالی دا ہتھ ہتھ اچ پایا اس۔ منظر کوں سامݨے رکھا ہے، اکھاں وسدیاں آندیاں۔ نبیاں دے سردار نبی منبر تے ٻہہ کے ݙٹھا، حسین ڳلی اچوں آندا پئے مگر روندا آندا۔ نبی توں تخت چھٹا، راہیں آ کے شہزادے کوں چایا، جھولی اچ ٻلہایا، متھا چم کے فرمیندن، حسین تیݙا عجیب مزاج ہے۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو دعا ضرور کریسو۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، نانا کیویں؟ میݙا لال عجیب مزاج نہیں، کہیں کوں روندا ݙیکھیں تاں روندا ہیں، بازار دا رش ݙیکھیں تاں روندا ہیں، کہیں مستور دے سر تے برقع ݙیکھیں تاں روندا ہیں، کہیں جوان دی لاہندی ݙاڑھی تے نگاہ پووی تاں روندا ہیں، کہیں برات تے دید پووی تاں روندا ہیں، کہیں بنرے دے ڳل اچ سہرے ݙیکھیں تاں روندا ہیں، کہیں دے صغیر کوں پینگھے جھولدا ݙیکھیں تاں روندا ہیں، دریا دیاں لہراں تے نگاہ پووی تاں روندا ہیں، کہیں وسدے باغ تے دید پووی تاں روندا ہیں، کہیں اجڑے چمن تے نگاہ پووی تاں روندا ہیں۔ ٹھنڈا ساہ بھر کے آہدے، نانا، جیڑھے میݙے ݙکھ ہن، میں چھڑا زندگی اچ نہیں، میں تاں نیزے دی چونج تے ہی رووݨا ہے۔ میں تاں نیزے دی چونج تے رووݨا ہے۔ بس بھئی، میݙے امام دعا منگی، مالک ایندے مقدر اچ ست ٻچڑے لکھ چھوڑے۔ اے رات رہ پیا، صبح ہوئی، میݙے مظلوم امام دے قدماں تے متھا لا کے آہدے، مولا، جیویں ٻچڑے گھنا ݙتے وے، احسان کرائے، جݙاں میں وس پوواں، میݙے گھر ضرور آوے۔ جیکوں آہدا کھڑا ہے، عام نہیں، او امام ہے۔ اکھاں نہیں بتول دے پتر دیاں، سانول دے بدل بݨے ہوئے۔ آہدے، مولا، اوکھے سفراں توں گھبرا ڳئے ہو؟ مولا، کلھے نہ آوائے، نوکر نال ہوون، بھرا پتر بھتریجے نال ہوون۔ مظلوم کربلا ٹھنڈا ساہ بھر کے فرمیندن، توں نوکراں پتراں بھراواں دا آہدا ہیں، میݙی تاں بھیݨاں ہی نال آسن۔ ہائے ہائے۔ میݙا تاں بھیݨاں ہی نال آسن، میں نوکر ہاں، میݙی تاں معصومہ دھی نال آسن۔ مولا، روندے کیوں ہو؟ غریب آہدے، روندا ایں واسطے ہاں، میں آساں توں سنڄاݨ نہ سڳسیں۔ مولا، کیڑھی رت ہووݨسی؟ سید آہدے، ہݨ میݙا بچپنا ہے، میݙی جوانی ڈھل ہوسی۔ نانے توں بعد مالک میکوں نانے دی شکل والا ٻچڑا عطا کریسی۔ 28 رجب 60 ہجری کوں میں اوندی برات مدینے چوں روانہ کریساں۔ 61 ہجری 2 محرم کوں اوندی برات کربلا پہنچسی۔ 11 محرم کوں کربلا چوں روانہ ہوسی۔ کوفے پہنچسی، 5 ہفتے کوفے قیام کریسی۔ آہدے ہیں مولا، 5 ہفتے 35 ݙیہاڑاں دا ہکے شہر اچ قیام؟ میݙا امام ٹھڈا ساہ بھر کے آہدے، ہا، علی دیاں دھیاں نال ہوسن، پیو دے شہر دیاں رونقاں ݙیکھسی۔ 5 ہفتے بعد کوفے چوں روانہ ہوسی۔ 12 ربیع الاول میݙے سوہݨے ٻچڑے علی اکبر دی جنج تیݙے گھر دی ڳلی نالوں آ گزرسی۔ میݙی ہݨ ہک ڳالھ یاد رکھیں، تیݙے شہر اچ کݙاں قیدی آون، اللہ دا ناں ای تماشا نہ ݙیکھیں۔ اے وسبے وساوݨ والا اجڑ ڳئے۔ 11 ربیع الاول دا سارا ݙینہہ، 12 دی ساری رات عبادت ہی کریندے رہے، دعا ہی منگدے رہے۔ صبح دی نماز پڑھ ٻیٹھا ہے۔ ایندی گھر والی کول آ کھڑی ہے، آہدی ہے، بھلا ہووی، اکبر دی جنج آوݨی ہے، اکبر دے براتیاں واسطے انتظام نی کریندا۔ آہدے سارے تمام مکمل ہن، چند ہک ضرورت دیاں چیزاں ہن، نوکراں کوں نال لا، بازار وینداں، ہݨے خرید کر کے گھن آناں۔ نوکراں کوں نال لا، بازار اچ آیا ہے، سودے سلف خرید کریندے کریندے ݙینہہ سوا پار تے آ ڳئے۔ دکاندار دا بل مکایس، سودے سلف دیاں ڳنڈھڑیاں بݨا کے نوکراں دے سراں تے رکھایاں نیس، آپ پڳ دے پیچ ولاوݨے شروع کیتے نیس۔ اڄاں سڄا پیر نعلین اچ پایا ہس، کھٻا پاوݨا ہس، آ بازار دی ڳلی نال کمینہ بھڄدا ویندا ہے۔ جیڑھا منادی کریندا ویندا ہے، آہدے باغی دیاں بھیݨاں آ ڳیاں۔ دھیاں دے پردے ہوئے، میں نوکر ہاں، بسم اللہ، میں نوکر ہاں۔ آہدا ویندے، مکاناں دیاں چھتاں تے چڑھ ونڄو، پتھر مارو، بازار آ ڳئے۔ مکاناں دیاں چھتاں تے چڑھو، اکبر دے براتیاں دا استقبال کرو۔ او پھل وساوا، تیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا، بازار آ ڳئے۔ کوئی خیال پیس، بھڄدا دوڑدا اپݨے دروازے تے دھکل باب کیتس۔ ایندی گھر والی دروازے تے آئی ہے، کون ہے؟ جواب اچ آہدے، تیݙا شوہر۔ آہدے بھلا ہووی، کوئی جنج دی خبر ہی گھن آئے۔ آہدے دعا منگ شالا جنج خیر نال آوے۔ ایندی گھر والی نگاہ کرے، والدہ اکھاں وہندیاں پیاں ہن۔ ہتھ جوڑ کے آہدے، خرچیاں توں نہ گھبرا، میں پیکے ݙاج آلے زیور ݙیواں۔ او نونہاں دی منت کر کے زیور منگ۔ آہدے کہیں شے دی کمی نہیں۔ آخری سطر ممبر بھائی دے حوالے۔ حسین بادشاہ دی دعا دا ݙتا ہویا ٻہوں کجھ۔ ݙو امراں اچ پابند۔ مرشد دے سوہݨے ٻچڑے دی جنج آوݨی ہے، نالے مرشد منع کیتی ہے قیدیاں دا۔ آہدے اعلان سݨیا نے، کئی شریف دیاں دھیاں اجڑ ڳیاں۔ تیݙی منت کرݨ آیاں، اللہ دا ناں وے تماشا نہ ݙکھائے۔ ݙوہاں دھیاں تے نونہاں کوں نال لا کے قرآن پڑھو، میکوں وی قرآن چا ݙیو۔ آپ قرآن چا کے تریجھی منزل تے ونڄ ٻیٹھا ہے۔ سورہ کہف دا ذکر کرݨا شروع کیتا ہے۔ آخری لفظ ایندے منہ چ نکلے، آ جا با یا بلند سواری والے قاری کھروڑ بدلی ہے۔ میݙا امام ایندے پاسے ݙیکھ کے آہدے، اپݨا بند کر۔